بسم اللہ الرحمن الرحیم۔ لاکھوں کروڑوں درود و سلام پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور آل محمد پر۔ میں غلام اکبر سنجرانی۔ کیا حال ہے دوستو؟ امید کرینداں تمام دوست خیر خیریت نال ہوسو، جتھ وی ہوسو اللہ دی امان اچ ہوسو۔ دوستو، انتہائی ݙکھ تکلیف، جئیں ویلے دی جیڑھی کل دی اے خبر سݨی ہے کہ پنجاب کالج کیمپس دے وچ لاہور دے اندر اے ہک دل تروڑ ݙیوݨ والا واقعہ پیش آئے۔ انتہائی تکلیف ہے ہر باپ کوں، ہر ماں کوں، ہر بھائی کوں، ہر بھرا کوں ایہا ہی تکلیف ہے۔ ݙیکھو نا دوستو، اے ظلم ہے، زیادتی ہے، ناانصافی ہے۔ جتھاں ظلم، زیادتی، ناانصافی ہووے، او معاشرہ کݙہیں نہ ترقی کر سڳدے تے نہ اوں معاشرے دے وچ جیڑھا نہ انصاف ہوندے، نہ اخلاقیات ہوندی ہے، نہ کوئی سوچ ہوندی ہے۔ اونکوں ہک جتھا آکھیا ویندا رہندے۔ جیویں ایں وقت اساں پاکستانی ہک جتھے دی صورت دے وچ سروائیو کریندے پئے ہیں، کیونکہ آواز اٹھاوݨ وی ہک جہاد ہے۔ اگر اساں سمجھوں تاں ظلم دے خلاف آواز اٹھاوݨا جہاد ہے۔ اڄ اے کم اوں بیٹی نال تھئے، کل او کم تہاݙی بیٹی نال تھی سڳدے، میݙی نال تھی سڳدے، ہر بیٹی نال تھی سڳدے۔ ایز اے انسان، ایز اے مسلمان، حضور صلی اللہ علیہ وسلم نے ساکوں ہک ترکیب ݙتی ہے، سوچ ݙتی ہے۔ حضور پاک نے فرمائے کہ ظلم دے خلاف اگر تساں لڑ نہیں وے سڳدے تے سڑ سڳدے ہو، آواز اٹھا سڳدے ہو۔ اے ساݙا حق ہے تمام دوستیں دا۔ میݙی گزارش ہے میڈیا دے دوستیں کنے، سول سوسائٹی دے دوستیں کنے، تمام انہیں ماں باپ کنے کہ جنہیں دیاں بیٹیاں ہن، جنہیں دے ٻال پڑھدے پئن، جو درد رکھدن سینے دے اندر، انہیں سب کوں اے چاہیدے کہ ایں ظلم دے خلاف آواز اٹھاوݨی چاہیدی ہے۔ ݙیکھو نا، علی امین گنڈا پور نے ہک ڳالھ کیتی ہے کہ ساݙا سول سوسائٹی، میڈیا چکار ہا کہ ہک قوم دی بیٹی دے خلاف ڳالھ تھی ڳئی ہے۔ مریم نواز ہک قوم دی بیٹی ہے۔ کیا اے قوم دی بیٹی نہیں جیندے نال ظلم کیتا ڳئے، زیادتی کیتی ڳئی ہے، تشدد کیتا ڳئے؟ اڄ آواز اٹھاوݨ والیاں کوں بند کیتا ویندا پئے، کیونکہ اے جیڑھی طاقت ہے پنجاب کالج کیمپس والیں دی، اے جتنی طاقت ہے کہ ہک چوکیدار کوں بچاوݨ واسطے اتنا کجھ کیتا ویندا پئے۔ سر، اے ذی شعور، ذہن، سوچ رکھݨ والا کݙہیں وی اے کم نہیں کر سڳدا، کیونکہ ہک چوکیدار کوں کون بچیندے؟ کیونکہ ایندے وچ لوچا ہے ڈھیر سارا۔ اے دال دے وچ کالا نہیں، ساری دال کالی ہے۔ کیونکہ کوئی عام بندہ اے زیادتی نہیں کیتی کھڑا۔ اگر ہک چوکیدار کیتی کھڑا ہویا تے چوکیدار کوں بچاوݨ واسطے اے جتنا طاقت زور نہ ہوویا، پولیس ٻاہروں آ ونڄے سہی، جیڑھا احتجاج کریندا پئے، جیڑھا آواز اٹھیندا پئے، او کٹیندے پئن، مریندے پئن، تشدد کریندے پئن۔ اتنا تے ہر بندہ سمجھدے۔ دوستو، ساݙا حق لڳدے ایں ظلم تے آواز اٹھاوݨا، ایں ظلم دے خلاف کھڑا ہووݨا۔ میں گزارش کریساں تمام والدین کنے، گزارش اے ہے کہ مہربانی کرو، آواز اٹھاؤ۔ اگر اڄ آواز نہ اٹھائی ڳئی، ایں ظلم دے خلاف نہ ٻولیا ڳیا، تاں ایویں ساݙے مائیں، بھیݨیں، بھرا، دھیریں دی عزت داغدار تھیندی رہ ویسی، ایویں مار ݙتا ویسی، ایویں ظلم کر ݙتا ویسی۔ دوستو، ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد۔